اساں اے کاشتکار حضرات جیڑھے ہݨ گندم رادھی ٻیٹھوں یا فصل رادھی ٻیٹھوں، ساکوں یقین ہے اساں کیویں وچیسوں اے۔ میکوں یقین کائنی کہ ہݨ جیڑھا حکومت نے ریٹ طے کیتے کسان مافیا دے حق اچ، کسان مافیا دے خلاف، یا 28، 2700 روپیہ جیڑھا ریٹ بݨائے سی، ایمان نال آکھو ایہو ہی ساکوں ملدا ہے؟ قطعاً نہیں ملدا۔ اے اتنی اوکھیاں تے بے تکیاں انہاں دیاں پالیسیاں ہوسن، یا اتنا ہک سسٹم ناقص ہوسی کہ کاشتکار فوڈ تک نہیں پہنچ سڳدا، محکمہ خوراک دے وچ گندم نہیں ویچ سڳدا، اونکوں مجبوراً آڑھتی کنے ویچݨی پوسی۔ انہاں دیاں پالیسیاں ہی انجا ہوسن۔ او نہ کوئی اتے کݨک وادھی بھرے، ولا اونکوں بینکیں دے چکر، ولا اونکوں باردانے دے چکر، ایسیاں سخت پالیسیاں بݨا ݙیسن، کݨک کائنا وکسی۔ اے ولا اوہو مڈل مین یا اوہو آڑھتی گھنسی تے اوہو بھگتیسی۔ اے جیڑھے ٹریکٹر انعام رکھی کھڑن، زیادہ گندم ویچیسی آن، تے اوہی آڑھتی کوں ملسی ٹریکٹر، کاشتکار کوں نہیں مل سڳدا، کیونکہ کاشتکار بیچارہ اتنی گندم تاں نہیں پچا سڳدا جیڑھی انعام وچ آوے۔ تے ول ٻی ڳالھ اے ہے جو اے وی چڑاوݨ آلی ڳالھ ہے کہ 500 بندے دے بعد ہک کاشتکار دا ناں نکلے ٹریکٹر دا، 400 تے کجھ بندے کیا گناہ کیتے، انہاں کوں ٹریکٹر نہیں مل سڳدا۔ اے وی پالیسی غلط ہے۔ ایندیاں پالیسیاں جیڑھیاں بݨیندے پئن، ساݙی حکومت پنجاب دیاں انجینئر بݨیندے پئن، ریاضی دان بݨیندے پئن۔ انہاں اچ کوئی کاشتکار کائنی یا بزنس مین بݨیندے پئن۔ اے ریاضی دان یا انجینئر یا بزنس مین ہووݨ ٻی ڳالھ ہے، کاشتکار ٻی ڳالھ ہے۔ کاشتکار دی پالیسی جیڑھا بݨاوے، او کاشت کریندا ہووے، اوں بندے کوں وچ ٻلہاوے حکومت۔ ایویں انہیں دیاں ڳالھیں سݨ کے محترمہ وزیر اعلیٰ صاحبہ آکھے کسان مافیا ہے۔ او تاجریں دیاں ڳالھیں نہ سݨ بی بی۔ تاجر ٻی چیز ہے، کاشتکاری ٻی چیز ہے۔ پاکستان ہک زرعی ملک ہے، زراعت دے خلاف تہاݙیاں پالیسیاں جیڑھیاں ویندیاں پئن، زراعت دے خلاف ویندیاں پئن۔ کاشتکار تہاݙی حکومت کنے محترمہ مطمئن کائنی، نہ تہاݙا کوئی ڳنے the rate صحیح تساں بݨائے وے کاشتکار دے حق وچ۔ پچھلی حکومت the rate زیادہ، تہاݙا حکومت دے وچ ریٹ گھٹیے۔ گندم the rate پچھلی حکومت تے زیادہ، تہاݙی حکومت وچ ریٹ گھٹیے گندم دا۔ چلو، او غلط ریٹ ہا، تساں صحیح بݨائے وے، لیکن پالیسیاں اینجھا بݨاؤ، کاشتکار کوں ہک تاں رسائی ملے محکمہ فوڈ تک۔ ݙوجھا، قرعہ اندازیاں والا کم چھوڑو، مہربانی کرو، ساکوں ٹریکٹر ݙیوݨے، سب زمیندار دا لکھ 2 لکھ سستا کر ݙے۔ 38 لکھ تے تیرا ٹریکٹر ڳیا کھڑے، جیندے مڈ گارڈ اتھائیں نکلدے ہوئے ڈھہے پندن۔ اے سنبھالے تاں کاشتکار کوں جیڑھا ٹریکٹر تیرا فیکٹری ݙیندا پئن، فیکٹری کوں جو نکلدے او کتنا ناقص ہے، کتنا اوندا معیار ہے، کݙاہیں ہوندی انجینئرنگ کرائی ہے وی جیڑھے انجینئر نال ٻیٹھن۔ تیݙا 38 لکھ دا ٹریکٹر گھن کے 2000 روپے مݨ تیکوں کݨک وچیندے پیوں۔ توں انہیں تاجریں دے آکھے لڳی کھڑی جیڑھی 30 روپے دی پاݨی دی بوتل وچیندن۔ ساݙا زرعی ملک ہے، کاشتکار دے بارے بی بی سوچو، مہربانی۔